السلام عليڪم توهان سڀني دوستن جي مهرباني جيڪي به اسان جا وڊيا ڏسندا آهيو. هڪ همراهه هيو اهو رڳي الله جي پيو عبادت ڪندو ۽ چوندو هو جيڪو به ڪندو الله ڪندو مان الله جي آسري ويٺو آهيان. ان ڳوٺ ۾ بورڊ اچي وئي. بورڊ جو آئي ته سڀ ڪو پنهنجا ٽپڙ کڻندو ڀڄندو پيو وڃي. هن کي چيو هلي آ هلون جي مون کي پاڻهي الله هتو ڪڍندو مان نه هلندس. هل لا سڄو ڳوٺ خالي ٿي ويو، هي ويٺو آ وڃي وڻ هيٺ ويهي رهيو. ماڻهن چيس هل واهه ٿا بوڏ اچي آهي ٻڏي ويندين. چي نه نه مان نه ٻڏندس مون کي الله پاڻهي ڪڍندو هتئون مان ائين نه ويندس جڏهن الله مون ڪڍي. آخر آخر ۾ ٻه همراهه هڪڙا آيا هن کي چون ته هلي آ هلون ڄاڻ ٻڏي ويندين هتي هلي آ هلون هاڻي اسان تنهنجو سامان کڻائي ٿا هلون. چي مان نه هلندس الله مون کي پاڻهي ڪڍندو. آخر هو ٻئي همراهه هليا ويا. پاڻي اچي مٿي چڙهيو. هاڻ هي وڻ تي چڙهي ويو مٿي. وڻ تي چڙهي ويو. ڪجهه دير کان پوء هڪڙي ٻيڙي اچي نڪتي، لانچ. انهن جو ڏٺو ته وڻ تي بيٺو آهي. چي، جهلي اتي لانچ هن کي سڏ ڪيو، چي، لهي آ هيٺ. توکي ٿا کنيا هلون. پاڻي تمام گهڻو آهي، ٻڏي ويندين. چي، مون کي پاڻهي الله ڪڍندو. مان نه هلندس توهان سان. هنن ايلاز نه ڪيا پر هي نه ويو. پاڻي آخر چڙهندو ويو وڃي اهو وڻ جي چوٽي تان وڃي پاڻي لڳو هي به هن جي چوٽي تي وڃي بيٺو هاڻي اتي هيليڪاپٽر جي نڪتو هڪڙو فوجين جو انهن هن ڏي رسو اڇليو ۽ هن کي چيائون ته چڙهي آ مٿي چي مون کي پاڻي الله ڪڍندو مان توهان سان گڏ ڪونه هلندس هن چيو ڀاء ٻڏي ويندي هاڻي پاڻي صفا گهڻو آ هلي آ هلون اسان توکي کڻون ٿا هي توڏي رسو اڇليو آ، چڙهي آ مٿي، جا اسان لهي چون توکي ڀاڪر پائي مٿي کڻي چئون، چي نه مون کي پاڻهي الله ڪڍندو تهان وڃو. آخر اهو هيليڪاپٽر ئي هليو ويو. جڏهن غوطا پيو کائي، چي مالڪ سائين مان تنهنجي آسري تي ويهي رهيس، مون کي تون هن بوڏي پاڻي مان نه ڪڍيو. اتي هڪڙو غيبي آواز آيو هن ڏي ته ٽي چڪر ماڻهو مان تو ڏي موڪليا تنهنجي ڪڍڻ جي لاء. ٽي چڪر توکي اچي ڪڍڻ لاء آئون ماڻهو موڪليا، پهريون ٻه ماڻهو موڪليا مانء، وڃي آ انهن سان گڏ، وري پوء تو ڏي هڪ لانچ موڪلي، ٻيڙي موڪلي مانء، وڃ انهن سان گڏ، تون نه وئين. وري آخر ۾ مان تو ڏي هيليڪاپٽر ئي موڪليو ته هيليڪاپٽر تي وڃ، ان تي به تون نه وئين. تون چيو ته مون کي صرف الله ڪڍي هتئون، باقي مان نه ويندس. ٽي چڪر ته مان توکي اچي ڪوشش ڪئي ڪڍڻ جي هتان، پر تون پاڻ جو نه نڪتين ته پوء هاڻي مان توکي ڇا ڪيان؟ سو دوستو الله تعاليٰ اسان کي چانس ڏيندو آهي پر ماڻهو پاڻ به ته ڪجهه ڪري نه. ظاهر آهي جو ڪجهه به ٿيندو آهي ڪنهن نه ڪنهن بهاني سان ٿيندو آهي. ڀلا سڌو الله ڪنهن کي اڇلي ته ڪجهه ڪجهه به نه ڏيندو نه. ڀلا ماني جا پيسا يا ڏوڪڙ يا جو ڪجهه به ٿيندو آ اهو الله اڇلي ته سڌو نه ڏيندو آ ڪنهن کي نه. ظاهر آ ڪجهه نه ڪجهه بهاني سان ٿيندو ماڻهو چر پر ڪندو ان سان ئي ٿيندو نه. پر جي اگر ٻه ماڻهو آيا انهن سان گڏ وڃي ها ته صحيح هيو ڀلا لانچ آيا ته ان ۾ چڙهي وڃي ها هيليڪاپٽر آيا ته ان ۾ چڙهي وڃي ها پر آخر اهو اتي ئي ٻڏي مري ويو. ته گهڻ ڪافي ماڻهو اهڙا ئي هوندا آهن جيڪي چوندا آهن بابا بس الله اسان کي ڏيندو اسان ڪو ڪم ڪار نه ڪنداسين پاڻهي الله ڏيندو. هاڻي الله ائين ڪنهن کي ڪونه ڏيندو. لازم آ چرڻ ڦرڻ سان سڀ ڪم ٿيندو آ. ماڻهو ڪم ڪار ڪندو ته ان ۾ الله پوء برڪت وجهندو. ماڻهو نڪرندو ٻاهر رزق روزي جي لاء ته الله ان کي رزق روزي ڏيندو. باقي هاڻي گهر ويٺو هجي بس چوي ته مون کي الله بس پاڻ ئي ڏيندو هاڻي ائين ته ڪم ڪونه هلندو. توهان سڀني دوستن جي مهرباني. اگر وڊيو پسند اچي ته لائيڪ ۽ دوست ڪجو. هي اسان جو دوست آهي بڪالي وارو. اڪثر ڪري مان هن سان اچي ڪچهري ڪندو آهيان. جي ويٺو اٿو سامهون. توهان سڀني دوستن جي مهرباني. اڄ هڪڙي آيا ته سوچيو ته ڀلا ڪو ننڍڙو وڊيو ڀري ڇڏيون. توهان سڀني دوستن جي مهرباني لک قرب توهان جا.